کیتے۔ ہݨ ڳالھ دا وزن کرݨے، جب اللہ تعالیٰ نے سیدنا سلیمان نبی کوں رسول اللہ دے مقتدی، توجہ ہے یار، سیدنا سلیمان نبی میرے آقا دے مقتدی ہن، کیونکہ معراج والی رات آپ حضور دے پچھوں نماز ادا پئے کریندے ہن۔ ہݨ ڳالھ دا وزن کرݨے، جب اللہ تعالیٰ نے سیدنا سلیمان نبی کوں اتنا علم عطا کیتے، 3.5 میل دی دوری دے اتے کویلی دی آواز سݨ وی گھدا، کویلی کوں پہچاݨ وی گھدا۔ ڳالھ دا وزن کرݨے، جب اللہ تعالیٰ نے سیدنا سلیمان نبی کوں اتنا علم عطا کیتے، ول سوچو اپݨے یار محمد کوں کتنا علم عطا کیتا ہوسے۔ ذوق نال یار، ذوق پیدا نہیں تھیندا۔ آواز ذری کھولو سئیں، آواز کھولو۔ ڳلاں میں ٻیٹھا وی تو ذری آواز کھولو۔ اچھا، سیدنا سلیمان نبی نے کویلی کوں چاتے، تویں ہتھیلی دے اتے ٻلہائے۔ فرمایا، وݙیاں ڳالھیں کریندیں؟ آہدی، سوہݨا، وݙیاں ڳالھیں کیویں نہ کراں؟ اللہ تعالیٰ نے جو تخت میکوں عطا کیتے، ایہو جیہا تخت رب نے کائنات دے اندر کہیں ݙوجھے انسان کوں نہیں عطا کیتا۔ فرمایا، او کیویں، میرا تخت ݙٹھئی؟ آہدی، ہاں سوہݨا، ݙٹھے۔ فرمایا، ول تیݙا تخت میرے تخت کولوں اعلیٰ ہے؟ آہدی، ہاں سوہݨا، اعلیٰ ہے۔ فرمایا، او کیویں؟ آہدی، سوہݨا، میرے تخت کوں ہیرے تے جواہرات لڳے ہوئے۔ آپ نے فرمایا، اچھا، میرے تخت کوں ݙٹھئی، میرے تخت کوں ہیرے تے جواہرات لڳے ہوئے، تیݙا تخت میرے تخت کولوں اعلیٰ ہے؟ آہدی، ہاں سوہݨا، اعلیٰ ہے۔ فرمایا، او کیویں؟ آہدی، سوہݨا، میں منیندی ہاں تہاݙے تخت کوں ہیرے تے جواہرات لڳے ہوئے، میرا تخت اس ٹائم ہے تے اللہ دے نبی دا ہتھ پاک ہے۔ ہݨ ڳالھ دا وزن کرݨے۔ جب اللہ تعالیٰ نے سیدنا سلیمان نبی کوں اتنا علم عطا کیتے، 3.5 میل دی دوری دے اتے کویلی دی آواز سݨ وی سڳدن، کویلی کوں پہچاݨ وی سڳدن۔ ول میری جماعت اہل سنت دا عقیدہ ہے، میرے آقا رب دی ݙتی ہوئی طاقت دے نال مدینے دے اندر رہ کے اساں سنیاں دی ایں محفل کوں ݙیکھ وی سڳدن۔ جے اساں پکاروں سرکار ساݙی مدد وی فرما سڳدن۔ سبحان اللہ۔ سرکار ڳن معراج تے۔ حضور فرمیندن، جیڑھے ویلے میں معراج تے ڳیا، سواری دے اتے سوار تھیا، تے میں ݙٹھے میری سواری جیڑھے ویلے روانی تھئی ہے، میں ݙٹھے موسیٰ علیہ السلام اپݨی قبر دے وچ نماز ادا پئے کریندے ہن۔ سبحان اللہ۔ میرا نبی کتھے ہے؟ دنیا دے اندر۔ موسیٰ علیہ السلام کتھے ہن؟ قبر دے اندر۔ جیڑھا نبی دنیا دے اندر رہ کے قبر دے اندر ݙیکھ سڳدے، ول میری جماعت اہل سنت دا عقیدہ ہے، او نبی رب دی ݙتی ہوئی طاقت دے نال مدینے دے اندر رہ کے کائنات دا ذرہ ذرہ ݙیکھ سڳدے۔ سبحان اللہ۔ سخاوت امام حسن پاک ہک کتاب ہے۔ حضرت امام حسن پاک تے حضرت امیر معاویہ پاک آپ ٻیٹھن کٹھے، تے حسن پاک کنوں پچھے حضرت امیر معاویہ نے، کھجور دے درخت دے تلے ٻیٹھن، امیر معاویہ نے پچھے، حسن پاک، اے ݙسو، اتے کھجور دے درخت نہیں ݙیکھݨا، اے ݙسو اتے پنڈوں کتنا لڳ، ٻولو تاں سہی یار، پنڈوں کتنا لڳیا کھڑن؟ آپ نے اتے نہیں ݙٹھا، فرمایا، 24424۔ حضرت امیر معاویہ نے اعلان کر ݙتے، پنڈوں تروہو، پنڈوں کوں کھاوݨا کائنی۔ جیڑھے ویلے پنڈوں تروٹھے نے، فرمایا، کھاوݨا کائنی، پنڈوں ڳݨو۔ جیڑھے ویلے ڳݨیے نے، نہ ہک گھٹ تھئی ہے، نہ ہک ودھ تھئی ہے۔ پچھے نے، حسن پاک، وجہ کیا ہے؟ ساݙے حکم، فرمایا، ساݙے حکم دے نال تے مردہ ہی، جے آکھ ݙیوں تاں جی ویندے، ساݙے تاں ہے دولت دنیا دی، اتھوں ہر کوئی کھا تے پی ویندے، ساݙی خاطر خلد برین وچوں جبریل وی جوڑے سی ویندے، ساݙی ظفر زبان رسول دی ہے، جیویں آکھ ݙیوں تھی ویندے۔ سبحان اللہ۔ اللہ۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، علماء اہل سنت۔ اتھائیں کوئی ایم پی اے، ایم این اے آ ونڄے تے ٹپے مار تے نعرے دا جواب ݙیو ہا۔ رب دا ناں ایویں بلند، قاری صاحب بلا نعرہ مارو سہی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ۔ رسول اللہ دا فرمان ہے، سرکار فرمیندن، جیڑھے ویلے نا کمرے دے اندر میاں تے بیوی آپس دے نال جھڳڑا کریندن، جنت دی حور جنت اچ او جھڳڑا ݙیہدی وی ہے تے سݨدی وی ہے۔ ہݨ ڳالھ دا وزن کرائے، رب نے جنت بݨائی ہے، محمد دے صدقے بݨائی ہے۔ وے حور کوں اتنا علم عطا عطا کیتے، حضور کوں نہیں عطا کیتا۔ سبحان اللہ۔ اچھا، اے جیڑھا ککڑ ہے نا، ککڑ، وݙے ویلے کوں بانگ ݙیندن، کیا انہاں دی گردن